السلام علیکم۔ کالا بھائی، تہاݙی اجازت نال عقیدتاً چار مصرعے۔ نور ہے اس کیتے جلی نالے، نور ہے اس کیتے جلی نالے، اے ولایت علی ولی نالے۔ نور ہے اس کیتے جلی نالے، اے ولایت علی ولی نالے۔ ڳالھ میݙی نہ من تجربہ کر، مولا ڈھکدا وی صرف علی نالے۔ ڳالھ میݙی نہ من تجربہ کر، مولا ڈھکدا وی صرف علی نالے۔ چار مصرعے ٻئے۔ بے اثر نیند کی تاثیر نے آنکھیں چومی۔ بے اثر نیند کی تاثیر نے آنکھیں چومی، خواب ایسا تھا کہ تعبیر نے آنکھیں چومی۔ خواب ایسا تھا کہ تعبیر نے آنکھیں چومی۔ میں نے ایک خواب میں عباس کا روضہ دیکھا۔ میں نے ایک خواب میں عباس کا روضہ دیکھا، دوسرے خواب میں شبیر نے آنکھیں چومی۔ ہائے، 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 ہائے۔ کیا بات ہے، کیا بات ہے، واہ، واہ۔ دوسرے خواب میں شبیر نے آنکھیں چومی۔ ٻئے چار مصرعے دنیا داری دے حوالے نال۔ زخم سیوݨ دا موقع نہیں ملیا۔ زخم سیوݨ دا موقع نہیں ملیا۔ مونجھ پیوݨ دا موقع نہیں ملیا۔ ساکوں جیوݨ دا شوق ہائی لیکن ساکوں جیوݨ دا موقع نہیں ملیا۔ کیا بات ہے، واہ، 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 واہ۔ اوئے ہوئے ہوئے۔ کیا بات۔ زخم سیوݨ دا موقع نہیں ملیا، مونجھ پیوݨ دا موقع نہیں ملیا۔ ساکوں جیوݨ دا شوق ہائی لیکن ساکوں جیوݨ دا موقع نہیں ملیا۔ نندر ݙو چار ݙینہہ توں راہ وچ ہے۔ مرشد چیکی شاہ صاحب، وقار بھائی، ݙو چار بندے جنہاں دا ناں آندے تاں انہاں دا ماݨ بڑھاوݨ۔ حلب خان کوں شاعری دی چنڳی سمجھ آندی۔ ایکوں سمجھ آندی ہے۔ نندر ݙو چار ݙینہہ توں راہ وچ ہے۔ واہ واہ، واہ واہ۔ نندر ݙو چار ݙینہہ توں راہ وچ ہے۔ میں وی رستہ بدل کے گھر وینداں۔ واہ واہ، واہ واہ، واہ، کیا بات ہے، واہ واہ، واہ واہ، واہ۔ نندر ݙو چار ݙینہہ توں راہ وچ ہے۔ میں وی رستہ بدل کے گھر وینداں۔ روز جینداں فجر کوں سجھ دے نال، شام تھیوے تاں روز مر۔ شام تھیوے تاں روز مر وینداں۔ چلو، سامعین دے مزاج کوں مد نظر رکھدے ہوئے ہک ݙو ݙوہڑا۔ اکھ خواب کولوں محفوظ رکھی، اکھ خواب کولوں محفوظ رکھی، کندھاں ہنج دے نال اساریاں ہن۔ اکھ خواب کولوں محفوظ رکھی، کندھاں ہنج دے نال اساریاں ہن۔ ساݙی روح دی کندھ دے وچ کاظم اکرس دے کیتے ٻاریاں ہن۔ ساݙی روح دی کندھ دے وچ کاظم اکرس دے کیتے ٻاریاں ہن۔ اور تیݙی دید تے کھل کھل ٻݙ ڳئے ہیں۔ تیݙی دید تے کھل کھل ٻݙ ڳئے ہیں، بھاویں جو ہے یاریاں یاریاں ہن۔ تیݙی دید تے کھل کھل ٻݙ ڳئے ہیں، بھاویں جو ہے یاریاں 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 ہن۔ ساݙے ہتھ وی زخمی تھی ڳئے ہن، اساں اتنیاں تاڑیاں ماریاں۔ ہائے، ہائے، ہائے۔ کیا بات ہے، کیا بات ہے، واہ، واہ، واہ۔ کیا بات، واہ، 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 واہ۔ مہربانی سر، ضرور۔ کیا بات ہے، کیا بات۔ اکھ خواب کولوں محفوظ رکھی۔ مہربانی، مہربانی۔ اکھ خواب کولوں محفوظ رکھی، کندھاں ہنج دے نال اساریاں ہن۔ ساݙی روح دی کندھ دے وچ کاظم اکرس دے کیتے ٻاریاں ہن۔ تیݙی دید تے کھل کھل ٻݙ ڳئے ہیں۔ بھانویں جو ہے یاریاں یاریاں ہن۔ ساݙے ہتھ وی زخمی تھی ڳئے ہن، اساں اتنیاں تاڑیاں ماریاں ہن۔ ہائے ہائے ہائے۔ کیا بات ہے، واہ واہ۔ ٻیا ہک ݙوہڑا ݙیکھو کہ ساہ روک کے جیوݨ نہیں آندا، ساہ روک کے جیوݨ نہیں آندا، میکوں نال ٹھلݨ دا نہ آکھیں۔ واہ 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 واہ۔ ساہ روک کے جیوݨ نہیں آندا۔ اس ݙوہڑے دا مصرع ثانی ݙیکھو۔ ساہ روک کے جیوݨ نہیں آندا، میکوں نال ٹھلݨ دا نہ آکھیں۔ متاں سنگیاں وچ میں باک بھراں، ڳل لا کے ملݨ دا نہ آکھیں۔ ہائے ہائے ہائے۔ کیا بات ہے یار، بہت اچھا۔ واہ واہ واہ۔ کیا بات۔ ساہ روک کے جیوݨ نہیں آندا، میکوں نال ٹھلݨ دا نہ آکھیں۔ متاں سنگیاں وچ میں باک بھراں، ڳل لا کے ملݨ دا نہ آکھیں۔ اور میکوں اپݨی روح دے زخماں توں، میکوں اپݨی روح دے زخماں توں ناں اپݨا چھلݨ دا نہ آکھیں۔ جݙاں ویلا ہووے رووݨ دا، میکوں کاظم کھلݨ دا نہ آکھیں۔ ہائے ہائے ہائے۔ کیا بات ہے، واہ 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 واہ۔ جݙاں ویلا ہووے رووݨ دا، میکوں کاظم کھلݨ دا نہ آکھیں۔ اور کیویں آکھاں، کیویں آکھاں خوش ہاں آباد تیݙے، تیݙی مونجھ تاں نوحہ کر ڳئی۔ کیویں آکھاں خوش ہاں آباد تیݙے، تیݙی مونجھ تاں نوحہ کر ڳئی ہے۔ میݙی چیک ہئی چپ دے برقعے وچ، بدنامی کولوں ݙر ڳئی ہے۔ کیا بات ہے، واہ واہ۔ میݙی چیک ہئی چپ دے برقعے وچ، بدنامی کولوں ݙر ڳئی ہے۔ تے اوں سک دا ماتم واجب ہے، اوں سک دا ماتم واجب ہے، جیڑھی بے گھر تھی کے گھر ڳئی ہے۔ تیݙے ہتھ کہیں ٻئے دے ہتھ وچ ہن، تیݙی تانگھ وچ مہندی مر ڳئی۔ ہائے ہائے ہائے۔ کیا بات ہے، کیا بات ہے، واہ واہ۔ بہت اچھا، بہت اچھا۔ مہربانی۔ تیݙے ہتھ کہیں ٻئے دے ہتھ وچ ہن، تیݙی تانگھ وچ مہندی مر ڳئی ہے۔ اور ساہ سنگت دی تݙ تے چلدا ہے۔ واہ واہ، واہ واہ۔ ساہ سنگت دی، ساحر بھائی، ساہ سنگت دی تݙ تے چلدا ہے۔ سب دشمن تے ہمدرد آدھن۔ ہنج اپݨا پردہ ہوندی ہے، کم ظرف ایکوں بے پرد آدھن۔ اور مصرع ݙکھائے کہ ݙکھ مار گھتیندا ہے عورت دا۔ ݙکھ مار گھتیندا ہے عورت دا، بندے ایویں خود کوں مرد آدھن۔ تیݙے بعد سوجھلا تھئے کاظم، کیکوں ݙکھ آدھن، کیکوں درد آدھن۔ تیݙے بعد سوجھلا تھئے کاظم، کیکوں ݙکھ آدھن، کیکوں۔ ہک ݙو فرد سݨوا ݙیواں۔ فرد ہن کجھ۔ جتنا اساں فقیر کوں آہدے ہیں معاف کر۔ واہ، واہ، واہ۔ جتنا اساں فقیر کوں آہدے ہیں معاف کر، اتنا خدا کوں آکھوں تاں بخشے ونڄوں اساں۔ واہ، واہ، کیا بات ہے۔ واہ، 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 کیا بات ہے۔ جتنا اساں فقیر کوں آہدے ہیں معاف کر، اتنا خدا کوں آکھوں تاں بخشے ونڄوں اساں۔ اور مہندی دے حوالے نال ݙوہڑے دا مصرع ہئی تے ہک فرد ہے مہندی دے حوالے نال، شعر ݙیکھو، خیال ݙیکھو سارے دوست کہ اوندے ہتھاں تے پہلے لڳدی ہے، اوندے ہتھاں تے پہلے لڳدی ہے، پچھے مہندی کوں رنگ لڳدے۔ کیا بات۔ واہ، واہ۔ اوندے ہتھاں تے پہلے لڳدی ہے۔ اور خدا دا شکر ہے، غریب ہاسے، ہمیشہ روٹی دا خوف رہ ڳئے۔ خدا دا شکر ہے، غریب ہاسے، ہمیشہ روٹی دا خوف رہ ڳئے۔ نہ کہیں دی دولت دا ہوش ساکوں، نہ کہیں دی عزت دو دید ڳئی۔ غزل دے کجھ شعر ہن سئیں۔ اور مطلع ݙیکھسو سارے دوست، بالخصوص شعراء حضرات، کہ ساکوں سینے دے نال ݙٹھا کر، ساکوں سینے دے نال ݙٹھا کر، ساکوں اکھیں دے نال لایا کر۔ ساکوں سینے دے نال ݙٹھا کر، ساکوں اکھیں دے نال لایا کر۔ تیݙی ہر ڳالھ کیوں ہے سہہ ویندے، تیݙی ہر ڳالھ کیوں ہے سہہ ویندی؟ ایویں ویلے کویلے سوچا کر۔ تیݙی ہر ڳالھ کیوں ہے سہہ ویندی؟ ایویں ویلے کویلے سوچا کر۔ اور روز رولا تے کوئی کرایہ نہیں۔ روز رولا تے کوئی کرایہ نہیں، میݙے دل دا مکان ویلھا پئے۔ واہ، واہ، کیا بات ہے، واہ، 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 واہ۔ کیا بات ہے یار، کیا بات ہے۔ روز رولا تے کوئی کرایہ نہیں، روز رولا تے کوئی کرایہ نہیں۔ میݙے دل دا مکان ویلھا کر۔ اور خیال ݙیکھو، وچ میں ہنجوں رلا کے پیوݨیاں ہن۔ وچ میں ہنجوں رلا کے، مرشد، وچ میں ہنجوں رلا کے پیوݨیاں ہن۔ پاݨی آلا گلاس ادھا کر۔ وچ میں ہنجوں رلا کے پیوݨیاں ہن۔ پاݨی آلا گلاس ادھا کر۔ اور شعر ݙیکھو، پہلے اللہ دے وانگوں بندے ݙیکھ۔ پہلے اللہ دے وانگوں بندے ݙیکھ، پچھے بے شک مصلیٰ میلا کر۔ واہ، واہ، واہ۔ پہلے اللہ دے وانگوں بندے ݙیکھ، پچھے بے شک مصلیٰ میلا کر۔ اور او میکوں مار کے تے آہدا ہئی، او میکوں مار کے تے آہدا ہئی، توں میݙے بعد جیسیں وعدہ کر۔ او میکوں مار کے تے آہدا ہئی، توں میݙے بعد جیسیں وعدہ کر۔ اور میکوں اکھیں دے نال کوہندا رہے، میکوں اکھیں دے نال کوہندا رہے، میکوں ڳالھیں دے نال کٹا کر۔ میکوں ڳالھیں دے نال کٹا کر۔ ہک ٻئی غزل وچ کوئی شعر ہن سئیں کہ نام تیݙا تہوں پکارا ہے، نام تیݙا تہوں پکارا ہے، اے عقیدے دا استخارہ ہے۔ نام تیݙا تہوں پکارا ہے، اے عقیدے دا استخارہ ہے۔ اور نال رہ کے وی تیکوں ݙسے نہ۔ چلو اے شعر تہاݙی نظر۔ نال رہ کے وی تیکوں ݙسے نہ، کیوں جو ݙیوے تلے اندھارا۔ نال رہ کے وی تیکوں ݙسے نہ، کیوں جو ݙیوے تلے اندھارا ہے۔ اور کیفیت ݙیکھو کہ جیکوں چھمکاں کولوں بچایا ہم، جیکوں چھمکاں کولوں بچایا ہم، اوں وی چھمکاں دے نال مارا ہے۔ مہربانی۔ جیکوں چھمکاں کولوں بچایا ہم، اوں وی چھمکاں دے نال مارا ہے۔ اور ایں بدن تے غرور کیا کرنا، وقار خان، ایں بدن تے غرور کیا کرنا، روح نہ ہووے تاں سارا گارا ہے۔ ایں بدن تے غرور کیا کرنا، روح نہ ہووے تاں سارا گارا ہے۔ ایں بدن تے غرور کیا کرنا، روح نہ ہووے تاں سارا گارا ہے۔ اور سرائیکی لوگ ٻیٹھن سارے، شعر ݙیکھو کہ تیݙی آمد دا سݨ کے جند جیوی، تیݙی آمد دا سݨ کے جند جیوی، ݙیکھ میں وی مساڳ مارا ہے۔ واہ، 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 کیا بات ہے، واہ، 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 واہ۔ تیݙی آمد دا سݨ کے جند جیوی، ݙیکھ میں وی مساڳ مارا ہے۔ اور جیڑھے طعناں دے نال مارا ہئی، جیڑھے طعناں دے نال مارا ہئی، اوکوں ہنجوں دے نال مارا ہے۔ کیا بات۔ جیڑھے طعناں دے نال مارا ہئی، اوکوں ہنجوں دے نال۔ اور ہک شعر ہے، بڑا عجیب خیال ہے کہ تیݙے وانگوں میں بے وفا نکلاں۔ واہ واہ۔ تیݙے وانگوں میں بے وفا نکلاں، اے تیݙے پیار دا کفارہ ہے۔ تیݙے وانگوں میں بے وفا نکلاں، اے تیݙے پیار دا کفارہ ہے۔ اور مقطع ݙیکھو کہ کھل کے پچھس جو حال ݙے کاظم، کھل کے پچھس جو حال ݙے کاظم، رو کے آکھم جو بس گزارا۔ کیا بات ہے، کیا بات ہے۔ کھل کے پچھس جو حال ݙے کاظم۔ مہربانی سئیں۔ کیڑھا؟ خیال کیڑھا ہے میں؟ ہک غزل نویں نے، سارے دوست ݙیکھسو کہ کوݨ آندا ہے ݙیکھاں ہوکا مار۔ کوݨ آندا ہے ݙیکھاں، اے ثانی دے وچ قافیہ ݙیکھاں۔ کوݨ آندا ہے ݙیکھاں ہوکا مار، میں وی آہدا ہاں اپݨا ہݙکا مار۔ کوݨ آندا ہے ݙیکھاں ہوکا مار، میں وی آہدا ہاں اپݨا ہݙکا مار۔ اور اس جتنے دوست ٻیٹھن ساراں دی نظر شعر کہ میکوں لڳدا ہے او میݙا واقف ہے۔ میکوں لڳدا ہے او میݙا واقف ہے، نال آلے کوں یار مونڈھا مار۔ واہ، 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 واہ۔ کیا بات ہے، واہ، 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 واہ۔ مہربانی۔ میکوں لڳدا ہے او میݙا واقف ہے، نال آلے کوں یار مونڈھا مار۔ اور تیݙے بنداں دا کیڑھا حق بݨدا ہے؟ شعر ݙیکھݨے سارے دوست۔ تیݙے بنداں دا کیڑھا حق بݨدا ہے؟ تیݙا بندہ ہاں، میکوں بکھا مار۔ تیݙے بنداں دا کیڑھا حق بݨدا ہے؟ مہربانی۔ تیݙے بنداں دا کیڑھا حق بݨدا ہے؟ مہربانی۔ تیݙا بندہ ہاں، میکوں بکھا مار۔ اور شعر ݙیکھسو سائیں کہ میݙی غلطی تاں کونی جیند جیوی۔ قافیہ دا لطف گھنے سارے دوست کہ میݙی غلطی تاں کونی جیند جیوی، کیوں مریندا ہیں یار اچھا مار۔ واہ، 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 واہ۔ کیا بات ہے یار، واہ، واہ۔ میݙی غلطی تاں کونی جیند جیوی، کیوں مریندا ہیں یار اچھا مار۔ اور شعر ݙیکھو شعراء حضرات بالخصوص کہ ݙر جے جاڳا دلیر تھی ویساں۔ ݙر جے جاڳا دلیر تھی ویساں، جے مریندا ہیں میکوں تکھا مار۔ ݙر جے جاڳا دلیر تھی ویساں، جے مریندا ہیں میکوں تکھا مار۔ اور ادھا تیݙا ہاں، ادھا دنیا دا۔ ادھا تیݙا ہاں، ادھا دنیا دا، ادھا جیوݨ ݙے میکوں ادھا مار۔ ادھا تیݙا ہاں، ادھا دنیا دا، ادھا جیوݨ ݙے میکوں۔ ادھا مار۔ اور دنیا داری دا فلسفہ ہیوی، خارجی کیفیت دے شعر ہے۔ دنیا داری دا فلسفہ ہیوی، ٹھڈا آوݨ لڳے تاں ٹھڈا مار۔ دنیا داری دا فلسفہ ہیوی، ٹھڈا آوݨ لڳے تاں۔ اور ساہ دے کیتے ہوا ضروری ہے۔ ساہ دے کیتے ہوا ضروری ہے، میکوں ݙیوا سمجھ کے پھوکا مار۔ ہائے ہائے ہائے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ ساہ دے کیتے ہوا ضروری ہے، میکوں ݙیوا سمجھ کے پھوکا مار۔ اور حسن نعمت ہے یار، نعمت نال۔ حسن نعمت ہے یار، نعمت نال، اللہ دا ناں ہیوی نہ بندہ مار۔ حسن نعمت ہے یار، نعمت نال، اللہ دا ناں ہیوی نہ بندہ مار۔ اور تیر طعنے دا ہے تے لوہے دا وی۔ تیر طعنے دا ہے تے لوہے دا وی، تیݙی مرضی ہے میکوں جیڑھا مار۔ کیا بات۔ تیر طعنے دا ہے تے لوہے دا وی، تیݙی مرضی ہے میکوں جیڑھا مار۔ اور متاں ہنجوں کوں تھوڑی کھل آوے۔ واہ، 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 واہ۔ متاں ہنجوں کوں تھوڑی کھل آوے، میݙیاں اکھیں دے وچ لطیفہ مار۔ کیا بات، کیا بات۔ متاں ہنجوں کوں تھوڑی کھل آوے، میݙیاں اکھیں دے وچ لطیفہ مار۔ اور ہݨے ݙیکھیں نتارا تھی ویسی، ہݨے ݙیکھیں نتارا تھی ویسی، بس توں مولا علی دا نعرہ مار۔ ہائے ہائے ہائے، کیا بات۔ ہݨے ݙیکھیں نتارا تھی ویسی، بس توں مولا علی دا نعرہ مار۔ اور قافیہ ݙیکھݨے کہ میݙیاں اکھیں توں ٻیر ڈھہہ پوسن۔ واہ، واہ، واہ۔ میݙیاں اکھیں توں ٻیر ڈھہہ پوسن، بس توں کاظم دے ناں دا وٹا مار۔ واہ، واہ، واہ۔ بس توں کاظم دے ناں دا وٹا مار۔ وقار بھائی ہوراں دی خواہش دے احترام وچ غزل دے کجھ شعر ہن کہ ہنج دا شکوہ ہے جو رفتار تے پورا اترے۔ ہنج دا شکوہ ہے جو رفتار تے پورا اترے، غم تیݙا تیݙے عزادار تے پورا اترے۔ غم تیݙا تیݙے عزادار تے پورا اترے۔ اور شعر ݙیکھسو کہ میں تیکوں مار تاں چھوڑاں میݙی مجبوری ہے۔ میں تیکوں مار تاں چھوڑاں میݙی مجبوری ہے، ڳل دا معیار وی تلوار تے پورا اترے۔ میں تیکوں مار تاں چھوڑاں میݙی مجبوری ہے، ڳل دا معیار وی تلوار تے پورا اترے۔ اور میں ہمیشہ کیتے لکھ ݙیساں جو جت تیݙی ہے۔ میں ہمیشہ کیتے لکھ ݙیساں جو جت تیݙی ہے۔ میں ہمیشہ کیتے لکھ ݙیساں جو جت تیݙی ہے، جے تیݙا جتݨا میݙی ہار تے پورا اترے۔ مہربانی۔ میں ہمیشہ کیتے لکھ ݙیساں جو جت تیݙی ہے، جے تیݙا جتݨا میݙی ہار تے پورا اترے۔ اور کون اس دور دا زاہد ہے ݙساؤ جیڑھا۔ خیال ݙیکھسو سارے دوست کہ کون اس دور دا زاہد ہے ݙساؤ جیڑھا، حر جئیں جنتی گناہگار تے پورا اترے۔ کون اس دور دا زاہد ہے ݙساؤ جیڑھا، حر جئیں جنتی گناہگار تے پورا اترے۔ اور کیویں تھی سڳدا ہے تاراں بھرا اسمان میاں، کیویں تھی سڳدا ہے اے تاراں بھرا اسمان میاں، تیݙے بوچھݨ دے پرستار تے پورا اترے۔ تیݙے بوچھݨ دے پرستار تے پورا اترے۔ اور شعر ݙیکھو کہ تیݙا شاگرد ہاں، قرآن دا خالق اللہ۔ تیݙا شاگرد ہاں، قرآن دا خالق اللہ، شعر میݙا تیݙے معیار تے پورا اترے۔ آخر دے وچ ہک ٻئی غزل دے کجھ شعر ہن سئیں کہ آپ تے ݙاڈھا تھیوݨا پوندا ہے۔ آپ تے ݙاڈھا تھیوݨا پوندا ہے، پچھے کہیں دا تھیوݨا پوندا ہے۔ آپ تے ݙاڈھا تھیوݨا پوندا ہے، پچھے کہیں دا تھیوݨا پوندا ہے۔ فجر کھلاں یا نہ کھلاں، شامی مونجھا تھیوݨا پوندا ہے۔ فجر کھلاں یا نہ کھلاں، شامی مونجھا تھیوݨا پوندا ہے۔ پتھر دی تعظیم وچ اکثر، پتھر دی تعظیم وچ اکثر ساکوں شیشہ تھیوݨا پوندا ہے۔ اور او عیسیٰ نہیں، او عیسیٰ نہیں، پر آکھے تاں ساکوں جیندا تھیوݨا پوندا ہے۔ او عیسیٰ نہیں، پر آکھے تاں ساکوں جیندا تھیوݨا پوندا ہے۔ اور مجمع کوں مد نظر رکھدے شعر پڑھدا پیاں، اڳے کونا پڑھدا کہ کہیں دے در کوں چمݨ دی خاطر، کہیں دے در کوں چمݨ دی خاطر چن کوں تارا تھیوݨا پوندا ہے۔ ہائے ہائے ہائے، کیا بات ہے۔ کہیں دے در کوں چمݨ دی خاطر چن کوں تارا تھیوݨا پوندا ہے۔ اوکوں بھاندن پھل سرمی دے، ساکوں پیلا تھیوݨا پوندا ہے۔ اوکوں بھاندن پھل سرمی دے، ساکوں پیلا تھیوݨا۔ بس اوئے پیار اچ میں نہ پوندا، بس اوئے پیار اچ میں نہ پوندا، گندا کوڑا تھیوݨا پوندا۔ بس اوئے پیار اچ میں نہ پوندا۔ اور تساں کلا بھائی اڄ کل غزل گنجے لوگ شعر ݙیکھو اتنا۔ ظاہراً وݙا تھیوݨ کیتے، ظاہراً وݙا تھیوݨ کیتے کیݙا نکا تھیوݨا پوندا ہے۔ ظاہراً وݙا تھیوݨ کیتے کیݙا نکا تھیوݨا پوندا ہے، کیݙا مہانگا ہوندا ہے بندہ، کیݙا سستا تھیوݨا پوندا ہے۔ اور دھی دی گݙی بݨ کے کاظم، دھی دی گݙی بݨ کے کاظم، پتر دا بستہ تھیوݨا پوندا ہے۔ ہک غزل دی فرمائش بھائی خضر عباس خان صاحب کہ مر مٹا ہے جہان بوچھݨ تے، مر مٹا ہے جہان بوچھݨ تے، اکھ دا سارا دھیان بوچھݨ تے۔ اور شعر ݙیکھسو، بوچھݨ آلی تے صرف ݙو غزلاں، بوچھݨ آلی تے صرف ݙو غزلاں، باقی سارا دیوان بوچھݨ تے۔ بوچھݨ آلی تے صرف ݙو غزلاں، باقی سارا دیوان بوچھݨ تے۔ اور شعر ݙیکھو کہ ݙیکھ تاراں دے وچ ہے چن لڳدا، ݙیکھ تاراں دے وچ ہے چن لڳدا، میݙی ہنج دا نشان بوچھݨ تے، میݙی ہنج دا نشان بوچھݨ تے۔ اور صدقہ بوچھݨ دا ٻہوں ضروری ہئی، صدقہ بوچھݨ دا ٻہوں ضروری ہئی، سی کھڑائی می زبان بوچھݨ تے۔ کیا بات ہے۔ وس جے لڳدا تاں روح the photo وی چھاپ ݙیواں ہا خان بوچھݨ تے۔ اور شعر ݙیکھو، میݙی زندگی دا شاید ہک قیمتی ترین شعر ہے، کلھا بھئی شعر ݙیکھو کہ کہیں دے پیراں کوں معتبر کرݨا ہے، کہیں دے پیراں کوں معتبر کرݨا ہے، آ ڳیا امتحان بوچھݨ تے۔ کہیں دے پیراں کوں معتبر کرݨا ہے، آ ڳیا امتحان بوچھݨ تے۔ اور جلدی ونڄ کوئی ݙکھ آیا ہے، ردیف ݙیکھسو سارے دوست، جلدی ونڄ کوئی ݙکھ آیا ہے، ٻوہا کھڑکا۔ جلدی ونڄ کوئی ݙکھ آیا ہے، ٻوہا کھڑکے، مونجھ خوشی توں سر چایا ہے، ٻوہا کھڑکے۔ اور میݙے دل دی سورج مکھی رخ پھیرا ہے، میݙے دل دی سورج مکھی رخ پھیرا ہے، خوشبو تیکوں ہتھ لایا ہے، ٻوہا کھڑکے۔ واہ، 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 واہ۔ میݙے دل دی سورج مکھی رخ پھیرا ہے، خوشبو تیکوں ہتھ لایا ہے، ٻوہا کھڑکے۔ اور شعر ݙیکھو کہ در توں یار اکور کے پا ݙے گولک دے وچ، در توں یار اکور کے پا ݙے گولک دے وچ، دستک ساݙا سرمایہ ہے، ٻوہا کھڑکے۔ کیا بات۔ دستک ساݙا سرمایہ ہے، ٻوہا کھڑکے۔ اور ٻاہر ڳلی چوں لنگھدی جھا کہیں جندڑی موئے، ٻاہر ڳلی چوں لنگھدی جھا کہیں جندڑی موئے، ڄاݨ کے تیݙا ناں چایا ہے، ٻوہا کھڑکے۔ ہائے، ہائے، ہائے۔ ٻاہر ڳلی چوں لنگھدی جھا کہیں جندڑی موئے، ڄاݨ کے تیݙا ناں چایا ہے، ٻوہا کھڑکے۔ اور مونجھ توں تنگ تھی آخر در دے اندری پاسوں، مونجھ توں تنگ تھی آخر در دے اندری پاسوں، میں ہک جملہ لکھوایا، ٻوہا کھڑکے۔ مونجھ توں تنگ تھی آخر در دے، میں ہک جملہ لکھوایا ہے، مونجھ ہوا ہے یا وت کاظم آپ آ ڳیا ہے۔ مونجھ ہوا ہے یا وت کاظم آپ آ ڳیا ہے، بھاویں جئیں وی کھڑکایا ہے، ٻوہا کھڑکے۔ کجھ اردو دیاں سݨوینداں، اردو دے، چلو نویں غزل۔ مجھے محسن کے مصرعے کھا گئے، مجھے محسن کے مصرعے کھا گئے ہیں، زمانے کو زمانے کھا گئے۔ مجھے محسن کے مصرعے کھا گئے ہیں، زمانے کو زمانے کھا گئے ہیں۔ تیری آنکھوں پہ پلکیں جھک گئی ہیں، تیری آنکھوں پہ پلکیں جھک گئی ہیں، سمندر کو کنارے کھا گئے۔ واہ، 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 کیا بات ہے، کیا بات۔ تیری آنکھوں پہ پلکیں جھک گئی ہیں، سمندر کو کنارے کھا گئے ہیں۔ محبت کے علاوہ کچھ عطا کر، یہ زہر ہم لوگ پہلے کھا گئے۔ محبت کے علاوہ کچھ عطا کر، یہ زہر ہم لوگ پہلے کھا گئے ہیں۔ اور مرشد چیکی شعر ݙیکھسو کہ میاں ہم تو ہیں دھوکا کھانے والے، میاں ہم تو ہیں دھوکا کھانے والے، وہ اور ہوں گے جو پیسے کھا گئے۔ ہائے، ہائے۔ واہ، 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 کیا بات ہے، واہ۔ میاں ہم تو ہیں دھوکا کھانے والے، وہ اور ہوں گے جو پیسے کھا گئے ہیں۔ اور محبت پر کریں گے تبصرہ کیا، محبت پر کریں گے تبصرہ کیا، ہم اس مکتب میں جوتے کھا گئے۔ محبت پر کریں گے تبصرہ کیا۔ امیر عباس آکھسی بھائی مومن ملائی کوں خوش آمدید آہدے ہیں، میں آہداں چا مومن ملائی واسطے تاڑیاں مارو تساں۔ محبت پر کریں گے تبصرہ کیا، ہم اس مکتب میں جوتے کھا گئے ہیں، ہماری نیند روٹی لے اڑی ہے۔ شعر ݙیکھسو سارے دوست۔ ہماری نیند روٹی لے اڑی ہے، ہمارے خواب فاقے کھا گئے ہیں۔ ہماری نیند روٹی لے اڑی ہے، ہمارے خواب فاقے کھا گئے ہیں۔ ہمیں لفظوں کے پتھر لگ رہے ہیں، ہمیں لہجوں کے نیزے کھا گئے ہیں۔ ہمیں لفظوں کے پتھر لگ رہے ہیں، ہمیں لہجوں کے نیزے کھا گئے ہیں۔ میری آنکھوں کو پانی پی گیا ہے، میری آنکھوں کو پانی پی گیا ہے، تیری تصویر بٹوے کھا گئے ہیں۔ واہ، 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 کیا بات۔ میری آنکھوں کو پانی پی گیا ہے، تیری تصویر۔ اور شعر ݙیکھو، خفا مت ہونا کہ تیرے خط، شعر ݙیکھنا، خفا مت ہونا کہ تیرے خط تیرے حصے کے بوسے کھا گئے ہیں۔ خفا مت ہونا کہ تیرے خط تیرے حصے کے بوسے کھا گئے ہیں۔ میرے گھر میں لگے شیشم کا سایہ، میرے گھر میں لگے شیشم کا سایہ، مجھے لگتا ہے پنکھے کھا گئے ہیں۔ میرے گھر میں لگے شیشم کا سایہ، مجھے لگتا ہے پنکھے کھا گئے ہیں۔ اور شعر ݙیکھسو سارے دوست کہ میری بستی کا ان پڑھ بوڑھا عالم، میری بستی کا ان پڑھ بوڑھا عالم، اسے چہروں کے کتبے کھا گئے۔ میری بستی کا ان پڑھ بوڑھا عالم، اسے چہروں کے کتبے کھا گئے ہیں۔ آخر دے وچ ݙو شعر ٻہہ کے، مہ جبینوں کی اداؤں سے الجھ بیٹھا ہوں، مہ جبینوں کی اداؤں سے الجھ بیٹھا ہوں، اس کا مطلب ہے بلاؤں سے الجھ بیٹھا ہوں۔ باب تاثیر سے ناکام پلٹ آئی ہیں، اس لیے اپنی دعاؤں سے الجھ بیٹھا ہوں۔ عرش والے میری توقیر سلامت رکھنا، عرش والے میری توقیر سلامت رکھنا، فرش کے سارے خداؤں سے الجھ بیٹھا ہوں۔ کیا بات ہے، کیا بات ہے۔ واہ، واہ۔